أعزائي التلاميذ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Les élèves de première et de troisième année, bonjour. Aujourd'hui, Inch'Allah, on va voir comment écrire un texte narratif, une nouvelle, un récit de voyage, un récit de sortie. Oui, en respectant le schéma narratif avec un exemple. غادي نشوفوا كيف تكتب نصا سرديا، قصة قصيرة أو نص يحكي سفر، يحكي خرجة مع احترام البنية السردية. Je vais vous donner quelques conseils sans entrer dans les détails. أعطيكم نصائح donc بشكل مختصر comment écrire bien un texte narratif. Pour bien écrire un récit, اللي كنقول récit texte narratif نص سردي، soit récit de sortie نص نحكي فيه خرجة، récit de voyage نص نحكي فيه سفر، une nouvelle قصة قصيرة. دوك كنتي في الغابة وقع لك واحد المشكل، دونك مشيتي للبحر وقع واحد المشكل، سافرتي، دونك كتسمى ريسي. أي حاجة كتحتاج كتسمى ان ريسي. دونك خاصنا جوج الحوايج، خاصنا ضروري نحترموا لو شيما ناراتيف. لو شيما ناراتيف دونك بالنسبة لي زيليف دو تروازيام اني، إلا بغا يكتبوا نوفيل شيما ناراتيف، بغيت نكتب واحد الكونت شيما ناراتيف، بغيت نكتب واحد مسرحيه الشيما ناراتيف. اما بالنسبه لي زيليف دو بروميير اني عطاهم فقط امور سهله شويه. دونك عندك فقط التحضيرات، عندك لو ديبار، عندك لاريفي، عندك لو روتور على ميزون. وتقدر في نفس هذا لو ريسي دير لينا واحد ليفينمون اناتوندو، واحد الحدث، واحد المشكل كيتبعوا لي زاكسيون، كيتبعوا عنصر الحل عاد لا فان. ثانيا اون ايكري او باسي سامبل اي لامبارفي. ملي كنعاود احداث رئيسيه كندير الباسي سامبل، ملي كيكون احداث ثانويه او طويله او تكرار كندير لامبارفي، ملي كيكون الوصف كندير فقط لامبارفي. هادو كيتسموا لي طون دو ريسي، ازمنه السرد بامتياز، لي طون دو ريسي باغ اكسلونس. لي زيتاب دو شيما ناراتيف، عندنا لو ديبي، اش كنديرو في البدايه. Donc on parle على ماذا نتحدث، بعمن نتكلم. on parle des personnages، كنذكروا الشخصيات كنقدموهم. دونك من الاحسن ملي كيقول لك كتب، احسن تستعمل ضمير انا، يعني كتكتب على قصه ديالك. دونك انت هو الراوي وانت هو الشخصيه، وعندك الاختيار اول ثانيا تكتب على شي واحد. من الاحسن دير انا، نو، نحن، انا واصدقائي. وي بيرسوناج. جو كتب القصه، جو يعني انا الشخصيه الوحيده. moi et mon ami، أنا وصاحبي، يعني غندير أنا وصاحبي. نحن، أنا والدي، moi et mes parents. تقدر تقول رشيد، تقدر تقول لو غارسون، دونك اللي بغيت. أحسن دير moi et mes amis، moi et mon ami، لأن شي حاجة وقعت ليك. دونك ريسي دو فواياج وبيان ريسي دو سورتي. أما إلا كانت نوفيل قصة قصيرة تقدر دير il elle. دونك عندك كل شوا إلا ما حددلكش هو. ثانيا كنتكلموا على الزمان، زمان ماضي. exemple un dimanche ذات يوم أحد. hier الأمس، avant-hier أول أمس، par un dimanche ensoleillé de l'été، ذات يوم أحد مشمس من الصيف. c'était un samedi matin de l'hiver، كان يوم السبت صباحا من فصل الشتاء. bien hier un matin، un soir، un jour، la semaine dernière، le mois dernier، un dimanche، un lundi. donc vous avez le choix. Troisièmement je peux parler du lieu، كنتكلم على المكان. مكانين، المكان اللي كنت فيه انا قبل ما نخرج، والمكان اللي غادي نمشي ليه غتوقع فيه الاحداث، او مباشره المكان اللي فيه الاحداث. لا ميزون المنزل، لا رو الزنقه، لا فوري الغابه، لو كافي، لو ريستو، ليكول، جاردان، انت اللي بغيتي. دونك كنوصف المكان. ديسكريبسيون لي فيرب ا لامبارفي، ديما الا بغيت نوصف المكان او لاكسيون اللي كندير او البيرسوناج كندير لامبارفي ديسكريبتيف. نعطيك هادو ضروري تحفظ واحده منهم، غديرهم في البدايه. اي نص بغيت تكتبو في البدايه ما كنتكلمش على المشكل، ما كاين حتى باردون شي بروبليم، شي حدث غير منتظر، كندير واحدين من هادو. au début tout allait à merveille، au début tout allait à merveille، في البدايه الكل كان على ما يرام، كل شيء كان ماشي مزيان. d'abord tout se passait bien، اولا الكل على ما يرام، كل شيء ماشي مزيان. tout était merveille، كل شيء كان مزيان. tout se passait sans incident désagréable، الكل كنقولوا كل شيء كان كيدوز بلا حدث غير مرغوب فيه، يعني بلا حتى شي حاجه ما توقع خايبه. tout se passait bien، tout allait à merveille، tout était merveille، tout se passait sans incident désagréable. ندير واحده من هادو.
Maintenant, on passe au changement. التغيير. الحدث الذي سيغير مجرى القصة. Donc, c'est un événement brisant le silence du début. حدث سيكسر هدوء البداية. يعني باش كنبداو سودا واحدة من هادو فجأة توتاكو فجأة تودانكو فجأة brusquement فجأة un jour ذات يوم un matin ذات صباح كيتبعها passé simple. Tous les verbes au passé simple. Donne quelques exemples de changements. نعطيك بعض الأمثلة ديال الأحداث غير منتظرة. Soudain j'entendis un bruit affreux. فجأة سمعت صوتا مرعبا. J'entendis. Passé simple. Tout à coup un cri déchira le silence de la forêt. فجأة صراخ مزق هدوء الغابة. déchira. ضروري من الباسي سامبل. Bien. Brusquement فجأة le vent se leva. ارتفع الريح وهاج البحر. Donc se leva. Passé simple. La mer s'agita. Passé simple. هذا فقط أمثلة. On passe à la troisième étape. المرحلة الثالثة. Ce sont les actions. أحداث. هما نتائج الحدث. النتائج ديال هذاك الحدث ديال هذاك المشكل أو البحث عن الحل. كيف أبحث عن الحل؟ بعض الأمثلة. courir جرى. avoir peur خاف. crier صرخ. se battre كنقولوا تعارك مع. nager سبح. grimper تسلق. appeler la police كاين بزاف فقط هادو دي زيكزامبل. on passe à la solution العنصر الحل passé simple كنقولوا وحده من هادو. لحسن الحظ heureusement par le plus grand bonheur heureusement كنستعمل وحده من هادو ملي كنتكلم على الحل. شكون اللي عاونني؟ شنو هي الوسيله اللي عاونتني؟ شنو هو الشخص اللي عاونني؟ شنو هو الحيوان اللي عاونني؟ دونك بيان. مثلا ان شاسور اريفا واحد القناص واحد الصياد وصل هو اللي غيعاونني. اون لوي جوتا اون كورد لحنا ليه واحد الحبل. شي واحد طاح في شي بير بغينا هذا الحل. الحبل هو الحل مساعد. لا بوليس انترفين سور لو شون تدخلت الشرطه على الفور. هذا فقط دي زيكزامبل. Maintenant on passe à la fin. La dernière étape la fin. واحدة من هادو. Finalement أخيرا. Enfin أخيرا في آخر المطاف. مثلا مثال tuer l'animal في الأخير قتلنا الحيوان في الغابة. Arrêter le voleur البوليس وقفوا لص. Repêcher le noyé انتشلنا الغريق. Rentrer à la maison دخلنا للدار. هذا فقط des exemples au passé simple. واحد l'exemple au café في المقهى. au café في المقهى. Hier j'étais avec mon copain au café. On regardait un match opposant le Real de Madrid au Barça sur beIN Sport. Toutes les places étaient occupées. J'avais les yeux fixés sur le grand écran. من البداية علاش؟ زمان. hier شخصيات هما جوج. je الراوي. mon copain صديقي. فين كانوا؟ Nous étions au café. Le verbe être à l'imparfait. كنا يعني شحال مدة طويلة. On regardait un match. كنا نشاهد مقابلة. شنو الفرق اللي قلت لك on regarde شاهدنا وكنا نشاهد؟ كنا نشاهد اكسيون ما كملاتش طويلة. اكسيون سكوندير. شكون كيهمني؟ مشاهدة المقابلة او سرقة الهاتف. سرقة الهاتف هي لاكسيون برينسيبال. مشاهدة التلفاز عفوا هذه اكسيون سكوندير. Le Real de قلنا مقابلة بين الريال والبارسا. Toutes les places étaient occupées. جميع الأمكنة كانت مملوءة يعني البلايص كلشي مشدودين. هنا كندير كنوصف المكان. J'avais les yeux fixés sur le grand écran. عيناي كانتا كنقولوا مثبتتان على الشاشة الكبيرة. لحد الآن ما كاين حتى شي مشكل. Au début tout se passait bien. Tout allait à merveille. Tout était merveille. Tout se passait sans incident désagréable. نزيد واحدة من هاد الجمل. دابا غنشوف البروبليم. شنو هو الشونجمون؟ Changement. Soudain un homme inconnu entra et s'empara de mon téléphone. فجأة رجل مجهول غير معروف دخل واستولى على هاتفي. يعني دخل واسترق لي الهاتف. انترا باسي سامبل. استولى سونبارا باسي سامبل. دونك ملي استرق لي التليفون شنو هما النتائج ديال السرقه؟ شنو هو ردة الفعل ديالي؟ اش غادي ندير باش نحل المشكل باش ترجع الهاتف ديالي؟ ما غاديش نبقى كروازي لي بغا. ما غاديش نربع ايدي. دونك اش غندير؟ غادي نجري عليه. نقدر نتكلم البوليس. نقدر نتبعو. نقدر نضربو بكذا. نقدر المهم غنحاول باي طريقه نرجع بيان. دونك هما ندخل دابا في لي زاكسيون. On le poursuivit. تبعناه. Mais il était plus rapide que nous.
كان أسرع منا. Il était plus rapide. هنا كنوصف كان أسرع. Donc l'imparfait descriptif. On se sépara pour l'arrêter. افترقنا لكي نوقفه. أنا شديت هذا الطريق هو شد الطريق. On se sépara. افترقنا. pas si simple. Mais en vain. ولكن بدون جدوى. Il courait comme un lièvre. كان يجري كأرنب بري. هنا علاش درت l'imparfait؟ هنا كنوصف l'imparfait descriptif. ما يمكنش نقول il courut. واش كان يجري شحال هو كيجري ولا جرى؟ إلا قلت جرى راه جرى وقف راه شديناه. il courait شحال هو كان يجري. l'imparfait هو كان يلعب كان يجري. tout le monde criait. الكل كان يصيح واش كنقولوا au voleur إنه لص أمسكوا السارق. نمشوا للحل والنهاية. heureusement لحسن الحظ par le plus grand bonheur شكون غيعاونهم باش يشدوا اللص باش يسترجع الهاتف ديالو. en arrivant dans une rue obscure بوصوله إلى زنقة مظلمة le malfrat trébucha tomba et abandonna mon GSM sur le sol. donc شفر اللص تعثر سقط وترك هاتفي على سطح على الأرض. دونك هنا الحل جا من عنده هو يعني تعثر وطاح. في أخيرا finalement nous revînmes au café et terminâmes le match. رجعنا إلى المقهى وأتممنا المقابلة. nous revîmes هذا revenir au passé simple. terminâmes هذا le verbe terminer au passé simple. donc إلى هنا كنتهي الفيديو. نتمنى أنكم تكونوا استفدتوا. إلى اللقاء في فيديو جديد. donc كل فيديو المرة الجاية إن شاء الله نعطيكم دي ريسي ولكن المكان يختلف. مرة في او ريستو مرة او جاردان على ميزون ندير لكم خرجة مثلا ندير لكم سفر وحنا كنحترموا لو شيما ناراتيف.